مارکا ویلے منڈے دے ابے کوں تقریباً چار پنج ݙینہواراں تھیندے پئن، او بازیاب نہیں تھیا۔ اڄاں تک اوکوں چھوڑیا کائنی، اڄاں تک او اپݨے گھر کائنی ولیا۔ ویلا منڈا وی تساں ݙٹھا ہوسی، سعودی عرب کنے پاکستان پہنچ ڳئے۔ تے میں ایں چیز دے اتے حیران ہاں، پریشان ہاں کہ ݙیکھو، ہک ویلا منڈا دی آواز پورا پاکستان، پوری دنیا بݨی ہے۔ اگر ایہو معاملہ کہیں غریب، کہیں مسکین نال بݨ ویندا تاں اوندے واسطے کتنا مشکلات ہووے ہا۔ اے تاں ہک یوٹیوبر ہے، ٹک ٹاکر ہے، فیس بک ہے، تاکہ ایکوں سوشل میڈیا جتنا لوگ وی استعمال کریندن، پاکستان کنے ہٹ کے جتنا وی ملک ہن، اوندے وچ ویلے منڈے کوں ڄاݨیا ویندے، پہچاݨیا ویندے، جینجھے طریقے دے اتے وی۔ تے اوندا بہرحال ناں ہے، ٹھیک ہے نا، ہک ایجھڑی مشہور ہستی اور اوندا ابا بزرگ، ابے دا کتنا ٻہوں وݙا صدمہ ہوندے کہ اوندا ابا اڄاں تک لاپتہ ہے۔ اداریاں کنے گزارش ہے، آئی جی پنجاب صاحب کنے گزارش ہے، مریم نواز صاحبہ کنے گزارش ہے، تے باقی جتنا وی سارے پاکستان دے ادارے ہن، اساں سارے اداریاں کنے گزارش کریسوں کہ ایں معاملے دی پوری پوری انکوائری اور تحقیق کیتی ونڄے۔ کیا ویلے منڈے دے ابے کوں کہیں گرفتار کیتے، اپݨا کون اغوا کر ڳئن، کتھاں چا کنے گھن ڳئن، اوندا اڄاں تک کوئی پتہ نہیں لڳا۔ تے بعض اوقات سوشل میڈیا تے لوگ دوست اے وی آکھی پئن کہ اے ہک پرینک ہے، اے ہک ویوز دا چکر ہے۔ میں انہیں کنے وی گزارش کریساں، یار ݙیکھو، ہک بندہ سعودی عرب دے وچ کھڑ کنے حرم پاک دے نال ویڈیو بݨیندے اور ݙسیندے، ہاں، اوندیاں غلطیاں، اوندا ہک ورک ایہو جہاں ہے جو کوئی بندہ اوندے اتے اعتماد نہیں کریندا، کیونکہ اوں ویڈیو بݨاوݨ دے، ویوز گھنݨ دے چکر وچ او ایہو جہاں اس طرح دے پرینک کیتی رہ ویندن۔ لیکن ہݨ اصل لوگیں کوں وی یقین نہیں پیا آندا، او آہدن اڄݨ تک وی پرینک ہے۔ میں اداریاں کنے گزارش کریساں اور محکمے کنے گزارش کریساں، ایندی مکمل تحقیق کرو۔ اگر اے خود بخود ایویں کیتی کھڑن تے ول انہائیں دے خلاف وی قانونی کارروائی کیتی ونڄے، ٹھیک ہے نا؟ اگر کوئی ٻیا اغوا کر کے گھن ڳئے، اوندے خلاف وی کارروائی کیتی ونڄے۔ اڄݨ تک ایندی مکمل کہانی، مکمل ڈیٹیل تک نہ ادارے پہنچن، نہ ویلا منڈا پہنچے تے نہ ویلے منڈے دا ابے دا کوئی اتا پتہ لڳے۔ اساں اے چیز آہدے سے، ایندی مکمل تحقیق کیتی ونڄے، اتنا لیٹ کیوں پئی تھیندی ہے؟ اگر ٹھیک ہے، اوکوں اغوا کر کے ڳئن، کوئی پتہ تاں لڳے، کوئی اوندے شواہد، اوندے کوئی اس طرح دے جیڑھے سورس ہن یا ذرائع ہن، اتنا تاں پتہ لڳے بھئی او اغوا ہے یا پرینک ہے۔ اڄݨ تک لوگیں دے وچ اے چیز وی کلیئر کٹ نہیں تھئی۔ اداریاں کنے ایہا چیز دی ولا ولا گزارش کریسوں کہ ایں چیز کوں تساں کلیئر کرو بھئی او اغوا ہے یا اے پرینک دا چکر ہے، ویوز دا چکر ہے، ٹھیک ہے نا؟ میں تاں اے سمجھدا کہ ٹھیک ہے، ویلا منڈا پرینک ویوز بݨیندے، اے ویوز دے راہ دے اتے، لیکن اتنا تاں کوئی نہیں کریندا کہ اپݨا ابے دا پرینک بݨاون۔ ہک ہفتہ تھیندا پئے اور حرم پاک دے وچ قسم چا کنے آکھن کہ واقعی ساݙا ابا اغوا تھی ڳئے۔ تے یار ݙیکھو، ہک سوشل میڈیا ہے تے ایندا جتنا تھی سڳے ایں معاملے دی صاف شفاف انکوائری کیتی ونڄے، ایندی مکمل تحقیق کیتی ونڄے اور ایندی مکمل تہہ تک پہنچا ونڄے۔ شکریہ دوستو، رائے دے وچ اپݨے کمنٹ ضرور کریسو۔ میں اتھے ہی اپݨے ڈیرے دے اتے ودا ہمی، اساں پہلے وی ویڈیو بݨائی سے، اپلوڈ کیتی سے، ہݨ وی میں آکھے کہ ویڈیو بݨاؤں تے کیونکہ اوندا ساتھ ݙیوں، اگر او حق سچ دے اتے ہے تاں اساں جتنا وی یوٹیوبر، ٹک ٹاکر یا سوشل میڈیا استعمال کرݨ والے دوست ہیسے، اڄ اوندے تے وقت ہے، کل تہاݙے تے سارے تے وی آ ویندے، اور ایں چیز کوں تساں مذاق نہ سمجھو۔ باقی شکریہ تھی ڳیا، محبتاں، ویڈیو کوں شیئر کریسو۔ شکریہ۔